پنجاب پنجاب۔ بڑے آرام نال ڳل سمجھا رہے ہاں، تے انتے نہیں ماردا۔ امام فرمایا، میری بھیݨ پئی آہدی ہے، میرے سامݨے توں مارے۔ آہدے، اینوں نہیں ماردا، میں تیرے بابے نوں مارنا۔ امام فرمایا، کیوں؟ آہدے، کربلا دے میدان وچ میں 13 ضرباں ماریاں، تیرے بابے اف نہیں کیتی، تے جدوں تیری بھیݨ آئی ہے نا، تے ہک ہتھ نال ایدے دوویں ہتھ نپے، تے دوسرے ہتھ نال میں ہکو تماچا ماریا، تے جیڑھا 13 ضرباں تے نہیں تڑپیا، ہکو تماچے تے آ کے آہدے، عباس میری دھی چھڑا لے۔ کرلا کے روئی وے جنازے تے بہن ہوندے۔ عباس نے میری دھی نوں مریندا ہے۔ اتھے مینوں اندازہ ہویا، اینوں 13 ضرباں دا کوئی ارمان نہیں۔ جتنا ارمان ہے صرف دھی دے مریݨ دا۔ ہائے۔ شام دے بازار وچ رش ودھ ڳیا۔ رش وچ نہ حسین دی دھی نوں ماریا۔ سجاد دے کول آ کے پہلے سر کیڑے ہر آرام نال کہنا۔ مطلب کوئی آکھے جلدی کر ڳیا ہے۔ ہر جملے دے بعد رکدا تو صحیح کر دے، میں پھر جملہ۔ سجاد نوں کہندی، سجاد، جدوں اینوں ماردے نے، ہائے۔ اکھاں بند کیوں کر؟ ہائے، ہائے۔ امام فرمایا، متاں بابے نوں آکھے، بھرا ویندا رہیا، میں چھڑایا۔ میں جان نہیں۔ امام فرمایا، متاں بابے نوں آکھے، سجاد ویندا رہیا، میں چھڑایا نہیں۔ آہدی نہیں، میں سجاد کوئی گلہ نہ کرساں۔ میں جاندی ہاں تینوں شام کھا ڳئی۔ پھر شام دے زندان وچ پہنچ کے ساری تفصیل اتھے وی چھوڑ ݙتی۔ وکھرے وکھرے ݙیہاڑے، وکھرے وکھرے شہر وچ حسین دی دھی دا جنازہ برآمد ہوندا ہے۔ تیرے اس اسلام آباد پہاڑ تے اکثر 29 محرم حسین دی دھی دا جنازہ برآمد ہوندا ہے۔ اکثر ایریے دے وچ جی ٹی روڈ جتنا ہے، اتھے 13 صفر۔ جھنگ دے ایریے، بھائی ملین عباس میری گواہی ݙیسن، 5 ربیع الاول زیادہ حسین دی دھی دا جنازہ برآمد۔ لیکن جیڑھا پوری دنیا چ زیادہ ہے، او 13 صفر۔ چلو، 13 صفر ہی شروع کردے ہاں۔ 13 صفر توں ہک جملہ آکھ ݙیندا، 13 صفر دا دن چڑھیا، حسین دی دھی دے ویݨ بدل ڳئے۔ میری سیݨ، میں جھولی چا کے منگدا، بی بی نوں ہائے دی توفیق ݙیویں، میں تیرا پہلا لفظ آکھیا۔ اڄ حسین دی دھی دے ویݨ بدلے، اور صرف ویݨ نہیں بدلے، اے ہک ہتھ اتھے، دوسرے ہتھ نال زندان دی دیوار نال آسرا لے کے ٹر رہی۔